پرواز کردا کردا اتھے آیا ہے، جتھے مائی پتھر چائی کھڑی ہئی۔ کپیاں رڳاں چوں آواز آیا، اللہ اکبر۔ اکبر دی رے نہیں مکی، مائی چھت توں ڈھٹھی ہے، مر ڳئی ہے۔ ہݨ عباس دا سر اتھے آیا ہے، جتھے رسیاں چا عالیہ سیݨ کھڑی ہئی۔ بھیݨ دا مخاطب ہو کے پیا آہدا، جیویں حکم ݙتئی اڄ شام دے وچ، ایہو کربل چا فرماواں، او نہ پن پلاݨے اٹھاں تے ان شام دی ڳئے۔ دھیاں علی دیاں، تہاݙی ہے قبول۔ ماں حسین دی ول وسدا رکھے، کسے کمینے دا محتاج نہ ہووے۔